السلام علیکم ویور، سبسکرائبر، سنگت، ساتھ، دوست، سرائیکی بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہو؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ بھرا میں ہاں مظہر عباس نمبردار، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ بھرا ویڈیو شروع کرݨ کے پہلے ہک ایویں چھوٹی ریکویسٹ، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں کر گھنو سبسکرائب تے ول کرنوں اڳوں دی ویڈیو شروع۔ کرنا، جیڑھا بندہ میری پوری ویڈیو ݙیہدا پئے، سکپ نہیں کرنا، پوری ویڈیو ݙیہدا پئے، دعا کرنا کہ اللہ پاک اوکوں سلامت رکھے، اللہ پاک اوکوں زندگی ݙیوے، کوئی پریشانی نہ ݙیوے۔ بھرا اڄ آئے ودوں اساں سخی سرور لالہ والی سرکار دے میلے تے، تے ولا اڄ لوک میلہ ݙکھلنوں، انجوائے کرنوں۔ جتنی ݙینہہ دا میلہ راہسی، جتنی ݙینہہ دا میلہ راہسی، اتنی ݙینہہ دا تہاکوں اساں میلہ اپݨے چینل تے اتے اپڈیٹ ݙتی رہسوں، ٹھیک ہے نا، اپلوڈ کیتی رہسوں۔ پھر سو نال اساں شیئر، سخی سرور دا میلہ شیئر کیتی رہسوں۔ ساݙی ویڈیو نال رہسو، چینل تے جیڑھا بندہ نواں ہے، تے چینل کوں کر گھنے سبسکرائب، تے ول کرنوں اڳوں دی مزیدار ویڈیو شروع۔ چلا جی، اڄ فین مل ڳئے نا جی۔ ایسے ویڈیو دے تو فین ملے، بھرا سلام کرتا، سلام دیتا۔ سب بھائی جان کو سپورٹ کریں۔ میں بھی ایک یوٹیوبر ہوں جناب، میرے یوٹیوب چینل کا نام اے ڈی شاہین ولاگ اسٹوڈیو ہے، اور بھائی جان کی زیادہ سے زیادہ سپورٹ کریں، اور تمام ویورز کو یہی کہتا ہوں کہ زیادہ سے زیادہ لائک کریں، شیئر کریں اور سبسکرائب کریں۔ بھائی جان کو بہت مہربانی بہت بھائی۔ زیادہ۔ بھیا، ایندا چینل کوں سبسکرائب کرو، جی میکوں سپورٹ کیتی، ایکوں ضرور سپورٹ کرو۔ ادا ہݨ تہاکوں پہاڑ تے آتے چڑھ نظارہ ݙکھالے سخی سرور دے میلے دا۔ تے ہݨ ساݙی ویڈیو کوں سکپ نہ کرائے، ٹھیک ہے نا؟ تے ہݨ ہیٹھ ندی دا تے لہہ کے ہیٹھ آیوں۔ ہݨ تاں ہیٹھ ندی دا نظارہ تہاکوں میلے دا۔ میلہ کیویں لڳیا پئے کانا، میلہ لڳیا پئے بھرپور اور لوک ٻہوں آئے تے زائرین آئے ودن۔ تے اے وہ زائرین ٻہوں آئے ودن۔ تے اصل جیڑھی پہلی جمعرات ہے، او میلے دی اڳلی جمعرات جیڑھی ہوسی نا، میلے دی پہلی جمعرات اوہا ہوسی۔ اے جیڑھی جمعرات ہے نا، اے میلے دی نہ ہئی۔ تے اصل میلے دی جمعرات ہے نا، پہلی اوہا پہلی ہوسی، ݙوجھی جمعرات پچھے چناہ دی ہوسی۔ ہݨ چناہ آلی جمعرات اٹھ آندن۔ دانی جٹی دے اٹھ سنگ لے آندن تے اوہی میں تہاݙے نال اپڈیٹ کریساں۔ تے ہر جمعرات یعنی جیویں میلے دا والے ہوسی، اپڈیٹ ہوسی، اوہی میں تہاݙے نال شیئر کیتی رہساں۔ ہک مہینہ، سال دے سر تے آندے، ہک مہینہ لڳدے میلے دا۔ قسم ہے چس آ ویندی ہے میلہ ݙیکھ کے بندہ۔ قسم روزی روٹی کما، ہر شے کر، پچھے ٹائم بندہ میلہ آندے تاں دل ٹھر ویندے، سکون ٹھر ویندے۔ کیوں میں ٻئے میلے دے وینا کری کانی نا۔ شہباز قلندر دا میلہ لڳدے، کوٹ مٹھݨ دا میلہ لڳدے، ٹھیک ہے نا۔ اینجھا کئی درباری ہن جتھاں میلہ لڳدے، میں نہیں ویندا۔ تے سال دے سر تے اپݨے میلے دی انتظار ہونی ہے۔ میں تئیں میلہ اپݨا میلہ ہی ݙیہداں، ویڈیو ہی بݨانا۔ قسم ہے، ہاں ٹھارے نے برات جݙاں نہیں آؤ نا سخی سرور دے میلے تے، اتنا سکون کݙیں ٻئے میلے نہ ہوسی جتنا سخی سرور دے شاد سکون ہوسی۔ مزہ ہی ہوسی، سکون ہی ہوسی تے چس ہی ہوسی بھرا۔ یقین کرو بس۔ تے یقین کرو، ایسے شہر سخی سرور دا سوہݨا شہر ہے، ٻہوں پرسکون دا شہر ہے۔ اتھاں سکون ایویں ہوندے نا جے حد نہیں۔ کیوں اے سید لجپال تے اتھاں جیڑھا بندہ آساں مراداں گھن کے آندے نا، سخی سرور دے میلے تے جیڑھا آندے نا، سخی سرور دے دربار تے ویندے جے ویلے، اتھاں آساں مراداں یعنی آپ منتاں آن منیندے، بھئی آس رکھ تے بھئی میری فلانی شے پوری تھیوے، میں آس آن منت آن ݙینداں۔ قسم ہے سخی لجپال اوندا منتاں پوریاں کر ݙیندے، اوندیاں دعائیں پوریاں کر ݙیندے۔ میلے سر تے منتاں آندن۔ اتنا زائرین آندن، لوک اتنا آندے، عوام اتنا، خلقت پورا پاکستان آندے، میلے تے آن، اپݨی منت ادا کرن تے اپݨی منت آندن۔ یقین کرو دل سکون ایویں تھیوے نا بات نہیں۔ ٹھیک ہے نا؟ میری ویڈیو اگر تہاکوں پسند آوے، اچھی لڳے تے ہک لائک کر چھوڑسو، سنگت ساتھ دوستاں کوں شیئر کرسو۔ ٹھیک ہے نا؟ میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب ضرور کرسو، گھنٹی دا نشان ضرور دبیسو، کیوں میرے ہر آوݨ والا ویڈیو تساں تک آسانی تک پہنچ سکے۔ خدا حافظ۔